السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو 6 اني دو لونسينيومون بريمير من كتاب باركور فرونسي. اذا هذا الدرس غادي يكون ديال لاكور دو بارتيسيپ باسي امبلوي افيك اتر اي افوار. اذا هذا الدرس هذا غادي يكون ديال لورتوغراف ديكتي لي باج 65 اي 66 ديال لونيتي 2. اذا كما تشوفوا هذا هو الدرس ديالنا ديال l'accord du participe passé employé avec être et avoir. اذا ديجا كنا قرينا بان فاش يكون عندنا لوكسيليير اتر تيكون عندنا لاكور. اذا تيكون لاكور فاش يكون لوكسيليير افوار ما تيكونش لاكور. ولكن هنا غادي نشوفوا بعض الحالات اللي تيكون واخا لوكسيليير افوار تيكون عندنا لاكور. اذا نمشيو جو بسيرف اي جو ديكوفر. نحاولوا نقراو هذه تخوا فراز. لوفرتور دو سكروتان يا ا او لو فوندردي ديرني. Deuxième phrase, les électeurs sont allés au bureau de vote 18h du matin. Troisième phrase, tous les électeurs ont respecté les mesures de distanciation mises en place. Quel est le verbe de chacune de ces trois phrases? Et bien, le verbe. Anna a eux, Anna sont allés ou Anna ont respecté. هادو هما لي تخوا فيرب لي عندنا تما. بالنسبه للسؤال الثاني قال كيلي لانفينيتيف دو شاكان دو سي فيرب. اذا ا او هو افوار, سونت الي هو لو فيرب الي, و اون ريسبكتي سي لو فيرب ريسبكتي, هذا لو باسي كومبوزي ديالهم. اذا السؤال الثالث هو اكيل طون سي فيرب سونتيل كونجوغي. قلنا فاش لو باسي كومبوزي مكونجوغين, ايل سون كونجوغي او باسي كومبوزي. السؤال الرابع قال لك افيك كيل اوكسيليير لي بارتيسيپ باسي سونتيل امبلويي دون لي فراز 1 اي 3. 1 اي 3 عندنا ا او وعندنا اون ريسبكتي. اذا اين اوكسيليير هذاك هو لوكسيليير افوار. نكتبو دون لي فراز 1 اي 3 ايل سون employé avec l'auxiliaire avoir. بالنسبه la phrase 2 اللي جات نفس السؤال 5 قال لك avec quel auxiliaire le participe passé est employé dans la phrase 2. اذا بالنسبه la phrase 2 عندنا sont allés, اذا هذاك l'auxiliaire être. اذا dans la phrase 2 le participe passé est employé avec l'auxiliaire être. بالنسبه للسؤال 6 قال comment ce participe passé est-il orthographié, pourquoi, علاش كيما شفتو سونت الي. اذا هذاك البارتيسيب باسي الي زدناه اس تما, علاش زدناه اس؟ حيت اس ديال البلوريال ديال لو سوجي اللي هو او بلوريال اللي هو تو لي زيليك اللي هو لي زيليكتور. اذا فاش يكون قلنا فاش يكون عندنا لوكسيليير اتر تيكون عندنا لاكور. اذا زدناه اس حيت عندنا البلوريال في لي زيليكتور. بالنسبه لافوار ما درناش ليه لاكور. هادشي اللي غنكتبو الي كخي افيك ان اس دو بلوريال الي زدناها اس في الاخر ديالها. علاش؟ إلي أكوردي أفيك سون سوجي كي إي أو بلوريال. إذا هو تأكوردا مع لو سوجي ديالو اللي هو داك لي زيليكتور اللي هو في البلوريال. إذا نمشيو دابا جو مانيبيل جو ريفليشي قالك جو كومبليت لو طابلو سويفون أباغتيغ دي فراز سي دوسو. إذا بالنسبة لو سوجي عندنا لوفيرتور دو سكروتان. بالنسبة لو فيرب كونجوغي هو أ أو. بالنسبة لوكسيليير هو لوكسيليير أفوار. ولو بارتيسيب باسي هو E, هذا هو الparticipe passé ديال l'auxiliaire avoir. Le verbe conjugué هو AE هو le passé composé ديال le verbe avoir. بالنسبة للسوجي الثاني هو ديال la deuxième phrase هو les électeurs. Verbe conjugué هو sont allés. بالنسبة l'auxiliaire هو l'auxiliaire être. Sont هو l'auxiliaire être. Ou le participe passé هو aller. Le participe passé ديال le verbe aller هو aller. تسمى زايد le S ديال البلوريال. هذاك هو الparticipe passé ديالو. نكتبو تسمى بلا S. بالنسبة للسوجي ديال التروازيام فراز هو تو لي زيليكتور. فيرب كونجيغي هو اون ريسبكتي. وبالنسبة لوكسيليير هو لوكسيليير افوار. وبالنسبة لهذا هو الفيرب ريسبكتي. اذا البارتيسيب باسي سيت ان فيرب ديال بروميي جروب ريسبكتي تكتب او اكسون على الفا. دوزيام كيستيون جو ريكري لي فراز 2 اي 3 اون ميتون لو سوجي او سينغولي. بالنسبة لدوزيام فراز كنقولو لي ليكتور ايت الي. شتو الي حيدنا ليها اس حيت ما بقاش عندنا البلوريال ولا عندنا غير سينغولي. او بيورو دو فوت 18 دو ماتان. بالنسبه للثانيه لا فراز الثانيه تو اليكتور ا ريسبكتي لي ميزور دو ديستانسياسيون ميز اون بلاس. اذا ولا عندنا تو اليكتور كل مواطن, يعني عندنا ولا عندنا ما بقاش عندنا الجمع ولا عندنا المفرد,
à respecter غير حيدنا اون ودرنا à respecter دائما respecter ما تيبدلش تيبقى هو النيس ما البارتيسيباسي ديالو ما تيتغيرش حيت عندنا لوكسيليير avoir à respecter les mesures de distanciation mises en place. Je retiens. Le participe passé employé avec l'auxiliaire être s'accorde en genre et en nombre avec le sujet. Exemple, elles sont parties. Il y a une partie de E ou S. Alors, E, dial féminin, mais il y a L ou S, dial pluriel, mais il y a L avec S. D'ailleurs, l'auxiliaire être s'accorde en genre et en nombre. Le participe passé employé avec l'auxiliaire avoir ne s'accorde jamais avec son sujet. Et bien, avoir, match accordage. Exemple, ils ont invité leurs amis. Je suis elle, dial féminin, ou elle a invité, mais n'est-ce pas? Et bien, l'auxiliaire avoir. Quelle est la halal qui est accordée à l'auxiliaire avoir? Il y a la halal qui est chevaux. Le participe passé employé avec l'auxiliaire avoir s'accorde avec le complément d'objet direct. Fais-tu qu'on a le complément d'objet direct si celui est c'est placé avant le verbe. On a placé avant le verbe. On a les pronoms. La pronominalisation déjà créée dans le dos. Et donc le complément d'objet direct le pronom ou tu dis le verbe qui est accordé. On a dit la phrase. Ils ont invité leurs amis. Donc leurs amis on a dit appelé. Et donc on a dit l'auxiliaire. Et les ont invité. Je te vois donner les, donner invité, donner les s, tima, halash, dial pluriel, mais j'ai un le complément d'objet direct ou le pronom complément d'objet direct, قبل من le verbe ou là قبل من l'auxiliaire. Donc chez les chandiro, l'accord ou à un l'auxiliaire avoir. N'importe où d'abord, je m'entraîne quelque, j'écris le participe passé. Les gens ont nettoyé l'auxiliaire avoir, mais c'est accordage. Ne sont partis l'auxiliaire être, et dans cet accordage, S dial pluriel. Vous les avez rangés l'auxiliaire avoir, ou alors les avez, le complément, c'est le verbe. Et dans les déroulés à ranger, déroulés à S. Dans le placard. Elle est rentrée, un auxiliaire être, un l'accord, et un zido e diel féminin. Elle est rentrée avant la fin des vacances. Je m'évalue, je conjugue les verbes entre parenthèses au passé composé. Nous, les, un le verbe invité, un les sebrat, ou le verbe invité, j'aime chim à l'auxiliaire avoir. Et d'un chnoradin de roue, nous les avons invités, invité un zido s diel pluriel. Elle, le verbe alim à l'auxiliaire être. Elles sont allées. نزيدو ها او ديال الفيمينا و اس ديال بلوريال او سود فو لو فيرب شوازير ما تيتاكورداش اذا مع لوكسيليير افوار فو زافي شوازي ان بيلون دغوا تو لو فيرب بروندر مع لوكسيليير افوار كذلك اذا تو يا بري ان رونديفو نمشيو دابا للديكتي اذا بالنسبه للديكتي راه غادي يحاول يدير لكم في الكلاس على حساب كل استاذ انا حاول ندير لكم بار Par exemple, la dictée Ada. Quand on est solidaire, on est lié aux autres, on fait partie d'un groupe, on n'est pas seul. C'est important aussi pour nombre de personnes. En effet, je pense que les humains sont tous liés, qu'ils dépendent les uns des autres. Allez, je donne la dictée Ada. Mais on a fait l'accord de la participe passé employé avec être ou avoir. Il donne نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان نتمنى لكم التوفيق شكرا لكم شكرا لكل متابعينا الاوفياء لا تبخلوا علينا متابع قناتنا بالبارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناه معلي الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللينك ديالها في لابو ديسكريبسيون ولا ممكن تخليوا لنا غير كومونتير الى هنا استودعكم الله الى درس جديد وفيديو جديد ان شاء الله الى اللقاء